فرماشي بول بھائے میرانی ہے سورة سبزوئی ہے مامن رمضان بالکانی ہے مامن شریف بالکانی ہے ایسون بالکانی ہے نام نے من دس سنم تے نام نے من دس سنم میں زور نے اللہ قسم نام ترا ماچی میں دتا تا اے رہ ماتا دا وتا تا اے رہ ماتا دا وتا تے نام نے من دس سنم میں زور نے اللہ قسم ہماری یوٹیوب چینل سجو یا دست چلو آجتا جانی نشانی دیتنی جانی